بیر آوتوبوس آدام. باخیرام، اورتادا بیر ماشین آدام. مین ماشین ییغیلا، آپارا بیلمز. بیر باشدا مین عاغیل، مین فیکیر اولا، بیر باشی منزله یئتیره بیلمز. 100 آدام دولوشور بیر آوتوبوسا. سئوینجی آیریجا، غمی آیریجا. یا بیر منزلی اوزاق، یا بیر یولو قیسا. بیر یئرده، بیر یولدا هامی آیریجا. آیریجا-آیریجا دولار آداملار. بو دونیا یوللاردا آداملا دولو. دونیا اودوزانلار، دونیا اودانلار. بو یئر گؤی آلانلا، ساتانلا دولو. بیر ماشین آدامین ایچینده والله بیر آدام بیر یولدا، بیر ریزده دئییل. هر یانی گؤرسه ده بیر گؤزده الله، آدامین گؤزونده بیر گؤزده دئییل. بو اورک، بو دویغو، بو باش، بو عاغیل هم بسدیر آداما، هم ده بس اولماز. هر فیکیر، هر نیت آغاج بوداغی. تورپاقدان آسیلار، گؤیدن آسیلماز. گئدیر بیر آوتوبوس آداملا دولو، بو تورپاق یوللاردا، بو داش یوللاردا. بو دونیا عاقلله، نادانلا دولو. گئدنه گلنه یولداش یوللاردا. باخیرام اورتادا بیر ماشین آدام. مین ماشین ییغیلا، آپارا بیلمز. بیر باشدا مین عاغیل، مین فیکیر اولا، بیر باشی منزله یئتیره بیلمز.